То есть, ну, пойдем, блядь, буду здесь увага, давай твой твой друг, а? Что надо, дай буду сувака. Валам, как устали на фарус, не мазь пати пара. Шучу, мадали устали кина, смотри, шучу, трейм жилды. Ахтам, шучу, лекит. Фасулун, ва мин маназили ияка наабуду, ва ияка настаин, манзилату фираса. Вана, ач, вана, манзилату фираса. Ах, хайдис, шо амус, шо заиф. Ишу, ибн Ал-Кайм, это зикр гаран, шо? Расулу Аллах, саллаллаху, саллаллаху, иттаку фираса. Ишам, шо, вайте, ах, нафар. Ибн Тайм, я сабану, не мисун, сей гайрик санган, чи, сукону гасан, гар, кай, шукону гасан. Ибн Тайм, я ибн Тайм, я си, урна Тайм, я ибн Тайм, я им си. Ур ибн Тайм, я сасан, пат, хайки, бикай, шо, мисун, ади. А, сам, шо, тим, шо, мисун, гайрик, пази, пати, санган. Сам, шо, иван, и кай, шо. Я сам, мисун, илми, гайб, ибн Тайм. Хор, ашаш, хормат, забардас, ашаш, куфр, аста, шир, кастан, ват, номат, и масла. Ур, ур, аш, подаши, бакен, китаб, ур, бакен, аслаф, не сывит. Аш, не пат, шарман, дыги, хун, сам, накарм. Ур, пат, вату, аси, яш, не бузбуту, яс, не яс, тайм. Кашиф. Что на это? Кашиф асмудали кеш. То есть у кашиф мана кинна. Кашиф ша асли вана кате ли? Тод туллас, парда тод ватум. Что на это хамы? Кашиф вендос, я кя вендос? А ведь что пана на атмазке сала хеда сан кей, то ли парда тод, то ю вишай ти, я мисс бозну пат вани гит пейт хаса гаси. И что Аллах хода, испейт карамат гасан, что джурай сун два кашиф кормут. Джурай сун. Что на бейсахи бухари асмаз, тем кя хор? Если ты мисс Элизам потус лагау, бадкери хун, тем кя он тиман, тем пор намаз, под кя густ мисс, лактис бачас ниш, он сван са бачас, чу он мул, кусчу. Хе, панеже кажи, вот асавур, лакут бачишь, ишь маиш жаман дуад, ишь ами сад замут, два асан сгумит, три два асан сгумит, ор жюре ишь мисс вана ваншу, чу он мул кусчу. Жюре яс кажи, ас пата якари кат, чу са пейгамбар, тем ис кабарис пата, белка сентем кати кари. Айс мазан кашми никан хада, сумен кашми лактис бачас, ван са чекашина, лактис бачас. Бахира как карнас? Ор бешим масла им син кая, я не бишь сат хиекин, бишь ус галат. Миша кормы си бад гарики, ори кай мишь персан. Ева не хай, ева не мисс мажит, ева тода мисс кордаз утре, это пат вани е панай поз. Да тем кай мисс вон. Бачас, соса пейгамбар. Тем ск кен тотал фигри кайри бачикат. Имаши ка хамани, имаши probability ка хамани, тем сос пата белике скайри. Айм са этен мач чайли. Агар на бачи ор ки хевани, хам мистра, тим трафан тем мисс гала. Койос якини кат. Йос Аллаху Таалан тем иския илхам тромут ки цуван имис имис гайсин кес. Йос ну вахай, и кеш ишь илхам ор ишан ка худжат асан, ихе кне илхам сид, магар илхам шо асан. Самше иван го исти атма шо дарм яни маукип ихтияр карам. Ишчин ван имис че шериат бадалан, лекин ишо асан. Ишо кя? Асан испер те вонух, хабас маз, хабас муталик. Пусть ты атмосфера их шах чиз. Расулулла саллаллаху алейхи саллям формул даджали твои на. Там искать это лихи. Кафара, сен лихи. Кафат рия. Расулулла саллаллаху алейхи саллям формул. Хар ках мумин пайрят. Кя? Чаи сус пормут истания ан пар истан. Хар ках мумин чаи пормут ист. Чаи там исмат истан ватан тики. Ан пар ти истан. Там исхи там ис бозну кя? Кафат раб. Ор ис кайфира ист. Чаи сус пормут истания ан пар истан. Там исхи ну бозну. Икеш? Квачун ход пар на сита аллук. Уж и муминас костная хусусиет Аллаху Тарану Кармаз Ата, я ми иман ки нуру ситте миси бозну ки мишу лихит. И кеш? Иди мой интоу кашпук ах кысым ки Аллаху Тарану Кармаз Ата, парда тот тула мишу иман бозну даджала шуетен лихит кафир. Бе ищу иман бозну, мунафика шуетен бозну иван. Иша сахи ривайет кир кихин. Шнайс маана ни чиз? Ача. Шейх Ислам ибн Таймия шукарам баян вана, алладина анкару кауна лилхами тариқан ала итлаг. Ахтау. كما أخطاء الذين جعلوه طريقا شرعيا على الإطلاق ونا دنوي جماعة غلط يم إلهامس إنكاري كارانجي تمن تم تيجي خطا هسبت يم أتمنان شيء شريعة ثابت كارن خطر أخطريك تم تيجي خطا هسبت بچونا شيخ الإسلام كوني ساعات شو أخ محدث آسان كه عالم آسان أمش أك طرف تي دلائل به طرف تي دلائل ليش ونا مالان شو ما دنوي طرف تي دلائل مزبوط أمش ترجيح شنو أمش لابان شو نا بومانا ما يهي شو راجع كني يهي راجع إيش شو شانغاني شو خاب اسمه بيشان یہ خواب امس ونی بیس خطر دلیل لیکن پانس امس اطمینان گسان یہ ونان بکر یت پہ عمل حالانکہ دونوں طرف دلائل آسان مضبوط ابن عباس رضی اللہ عنہما سہ ون کہ حج تمتو کرو کیا کرو حج تمتو ہسا افضل پتہ یُتھے تم اکس شخص فتوا دیت یہ صحیح بخاری مز تم دیت اکس شخص فتوا حج تمتو تم شخصن وچ پتہ کیا خواب تم ون مز وچ خواب خواب مز اس شخص اس ون حج مبرور یُتھے الفاظ شامت یہ ہسا قبول گوت حج ابن عباس نے کور اونٹ ذبح
نتوس مش شخصا كيا وسموت خاب أم كور استئناس أم زري أم كور إتمنان أم زري هسيل ميون فاتوا شو صحيح وسموت نات إماس واحد يكيا وس مو منسون خاب وسي يشيز شيء سي يوان هو أشون دو توك ألفاظ مز إنكار كارون كيا بل كي كشف يا إلهام أعرف كه هواني سو شو تابيكات شريعة تس أم سيد قسني شريعة ثابت كي هنت أم سيد قسني شريعة ثابت كي هنت سامشي يوان أم أخ كتاب شيء بأخ شيء تشو بس مت فراسة هم شيء قصو وشو بتشو بس كاش دليل قصان وشو كيا حماسلة شو قصان وشو مدار يستاهل كي نسمع وشو تريم جلد أتمنى شو ليكيت فصل ومن منازل إياك نعبد وإياك نستعين منزلة الفراسة وأنا أتمنى منزلة الفراسة أخديس شو أمس شو ضعيف يسوع ابن القيم إذا نذكر قران شو رسول الله صلى الله عليه وسلم اتقوا فراسة المؤمن مؤمن سليس فراسة هس وجه وخوتان سو شو وشان رابس نور سويت شو ضعيف رواية لكن ابن القيم شو قال أنا بعد شو أنا وانا شو مثال كتور بار فراسة مطلب هو أخي إنسان شو كان شخص وشان أمي شو تران فكري كي يكود قصي أسوم شو لا قانا هوا سو شو إنسانس كرهنيار كسام بيتس هو هون كيا كي إيش كاها إسكرون كاها إسبرون سو نكيا سوچ مومن بندس پانے طرف فکر کی ایمش کیا کم اسیت گوم چلا سم ایمان اسیت یا نماز پڑھنا اسیت یا اطاعت کرنا سوچ ایمس نور ایمان بوتھ اسپر چھنا یتھ ایمس کان شخص وشان چھ ایمش گسان وان چھ ی گساسون یم ای نفر چھنا یا کس اس بوچ لجمس مثال گدر بوچھ تو ہکن وشان میچ باسان تو تھکیو مباریا چھن ٹھیک یتھ بیت چھنا باسا شود بوچھ تلگی اہن سا یا اس بش اس لجمس یا فلن چیز یتھ کان اپوز وانان چھ تمس کیا گسان اس تنا دور فکر یا چا ونس کیا سان گڑ وڑ یتھ ونان چھ ایمس گو یچ اس طرف فکر اس مون غیب قلم إذا برضو أنا ابن القيم أسمع ما نشوف شو سه إلى سأزيز مصر يوسف عليه الصلاة والسلام ما يليه تم يوسف بني خادر نيش ونص أكرمي مسواه أسا أن ينفعنا إمس ثب أصل برد خيال أصل برد ممكن شو كي يواتنا بس نفع أشمنا فراسة إمس باشوا كي شو أصل يواتنا بمرخون نفع شري كي إذا برد يل موسى عليه الصلاة والسلام ما دين كو تم كرت من مادة من دون زينن أب خالص مس تمو كي أون بس مجلس استأجره یہ بناون چھ کیا یبن مزوری پٹھ یہ بڑ بہتر کو تمن تکت پٹھ تور فکر ایم سن دو ایکشن سو تور فکر کی یہ بہتر شخص کو ات کیش ونن فراسا ونو ات ایک قسم چھ ایتھے پٹھ یل فراون سن خاندارنی موسی علیہ الصلوۃ والسلام تول تم کیا ون فراونس قرۃ عین لی ولک یبن مان انت چان ایشن ہز ٹھنڈک فراسات وہ تر بس فوی فراون سن خاندارنی وہ فوی تم قربت اسلام قبول سمجھے یمان کوش لے یست یست گسان ات چن انکار کرون لیکن ایم سید بدلن شریعت أم سيد بدرن شريعة كهين تل، ورتو يشو يعتمد شو أخواقه، يشون كران ابن القيم يود ذكر كيه، ابن القيم يود شو يخش كران ابن القيم وس ابن القيم يسبب سرودان وسنا، ور بيه ابن القصير توسنا سرودان سو شيء ذكر كران، يا باقي تي شيء ذكر كران، إمام الذهبي تي غالبا كران ذكر، يعني ترشا كي تشي إمام ابن القيم يسبب كران ذكر، فانا إلى سات تاران خلاف جانغوس، مسلمان وس أكيد خراب، ابن القيم يسبب منو كاتو هنا زين ابن من خلاف، تشو أكيد خراب. اس لیے کورو گور تمہن عقید صحیح فوجس پتہ تمہن عقید صحیح گو ونا ابن تیمیہ صبن ون ان الدائرۃ علیہم والحزیمہ والظفر والنصر للمسلمین ون کے آج سشی من شکست من تتارن اور مسلمان ہس ملی کامیابی ون اقسم و اقسم علی ذلک اکثر من 70 یمینا ابن القیم ونا ابن تیمیہ صبن ہے ستت قسم ون آج مسلمان نصرت قسم ہے کس رٹ ہون قسم ست رٹ کم تا ون انشاء اللہ ونیو کیا ونیو ابن تيميه ونص ان شاء الله تحقيقا لا تعليقا ان شاء الله كان موجب ونان يعني ان شاء الله شونا ايش كان موجب ايش وانا خبر غسان غسات الله تعالى سنجاسن سدغس ونق ابن تيميه صبر مش بروسي غاسي تو يسو ان شاء الله ونان بشون ونا هم موجب كم الشكات بيت يك قاتش شنو فيوتشرز متري كان قاتي شي يقين ايش كيفيه قوي تشات في راسه هس مزيان كان وني شي علم غايب كان وني كشو شنو علم غايب كي يسو وني علم غايب شو بيك ان شاء الله تعالى ستريو شو مشرك یہ کیا یہ مگر کیا آسان سو الہام یا ونتوس یا کشف ونتوس گو ام اعتبار یہ کیا یہ ثابت سان اسلاف نش ابن تیمیہ صوبس نش تہ اور باقی نش تہ امہ علاوہ تہ یتمد انشاء اللہ یہ پرزو تی بدل یس مز یعنی عربی چھنا پران سو پرزو باب الفراسہ ام سید گس تھوڑا نرمی ات مز بود تو اس نہ پت منٹ بوز دسو واقع دوائی تر بوئی چوئی تر ہا چھنا دا تای بوز واقع ولب کا کوستان نفروس نماز پات کن پران اور تمس ونان ٹھیک چھ نماز پرا امام اس پرنا بور کن نماز تو ہوس ونان دوائی تر بھائی چوئی تر کیا تمس ون پوت چھ کیا دوائی تر بھائی چوئی تر اس نماز مز کران تم ون ہونا کہ ونیو ایم سی امام صوبس پتہ ون امام صوبس ونس بوس گئی حساب کران نماز مز کی بہ بناوا دوائی بکس بہ کیا تھا مکانس کیا سائز تھا سمجھ ایمن این ایس ونو سوس مچ خرافی کا شخص یا باقی اس ون نسا گڑ ونیو سے امستان یا باقی سکس نفر چھ اس گڑ سے متخیاسن
لیکن اَمہِ سۭتۍ ما وَنو أسۍ یعنی أسۍ گژھو اِنکار کَرٕنۍ اَتھ واقعہَس. لیکِن پَتہٕ اگر اَسہِ اورٕ أمۍ نَفرَن یہِ رٮ۪فرَنٕس دِژ فار اٮ۪کزامپٕل اِبن تیمیہ صٲبَن تہِ ووٚن یِتھ پٲٹھۍ ہورٕ آسہِ اَسہِ کوٚرمُت زَبردَست, اَسہِ آسہِ کُفرَس تہٕ شِرکَس تام واتنومُت یہِ مَسلہٕ اور یورٕ آسہِ پَتہٕ أسۍ یہِ باقٕیَن کِتابَن منٛز اور باقٕیَن اَصلافَن نِش ثٲبِت, اَسہِ پیٚیہِ نہٕ پَتہٕ شَرمَندگی ہُنٛد سامنہٕ کَرُن اور پَتہٕ وَتھو أسۍ یہِ اَسہِ نَے بوٗزمُتُے اوس نہٕ یہِ آز تام. یِم ٲسۍ نہ اِبن القیم اوسا اہل حدیٖث, اِبن القیم کیٛاہ اوس, أسۍ أمۍ سُنٛدُے پَران چھِ کٔشیٖدے نوٗنیا, اِبن تیمیہ اوس اہل حدیٖث, القیٖدَت الواسطے پَران چھِ عقیٖد چہِ کِتابہٕ أسۍ پَران چھِ یِہِنٛزٕے, وٕچھ یِم چیٖز چھِ ثابِت اور یہِ چھُنہٕ علمِ غیب اَوا سَمجھ, گوٚو یہِ چھُ تھاوُن یاد. گوٚو اَسہِ ووٚن کہِ اَمہِ سۭتۍ گژھِ نہٕ عقیٖدٕ ثٲبِت کِہیٖنۍ, عقیٖدٕ گژھِ ثٲبِت قرآن سُنت تہٕ اِجما سۭتۍ اور ہر کانٛہہ باقٕے چیٖز یی تولنہٕ أتھۍ پٮ۪ٹھ, چاہے کَشف ٲسۍتَن, مَنامات ٲسۍتَن, خواب خیال ٲسۍتَن, سُہ یی سورُے وٕچھنہٕ کَتھ پٮ۪ٹھ, قرآن سُنت چھُ تَتھ خٲطرٕ میٖزان. لیکِن اَمیُک مطلب گوٚو نہٕ کہِ یِم چیٖز چھِنہٕ سَمجھے یِوان. اِبن تیمیہ صٲبَس مُتعلِق چھُ آمُت, اِبن تیمیہ صٲب اوس اَکہِ ساتہٕ وَتہِ پَکان, أمِس سَمکھیو وَتہِ اَکھ نَفر, اِبن تیمیہ صٲبَن ووٚن أمِس, ووٚنُس ژےٚ گَرِکۍ ژھانٛڈان چھِ ژٕ کُن گژھان, گَرٕ کیٛازِ چھُکھ نہٕ گژھان, نہ زانہِ ہا یہِ اِبن تیمیہ سٕے اور نہ زانہِ ہا اِبن تیمیہ أمسٕے, اور اِبن تیمیہ ٲسٕس نہٕ پَتہٕ یہِ بہٕ کیٛاہ چھُس أمِس وَنان یہِ آ سَمجھ, سُہ گوٚو تٔمِس ٲسۍ أمِس گَرِ پٔزی پٲٹھۍ ژھانٛڈان, سَمجھے یِوان. یہِ کیٛاہ چھُ, أسۍ وَنو أمِس اوس علمِ غیب اِبن تیمیہ صٲبَس, نہ چھُنہ یِتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ یِتھ پٲٹھۍ عُمر رضی اللہ عنہُس مُتعلِق چھُ آمُت سُہ واقع, تَتھ چھِ وَنان کینٛہہ ہَسا چھُ حسن درجی چھِ رِوایت, ییٚلہِ سُہ خُطبہٕ اوس دِوان تٔمۍ ووٚن یا ساریا اِلَل جبل, اے ساریا پہاڑَس کُن کھَس, چھُنہ بوٗزمُت, یعنی تٔمِس اوسا یِوان ساریا تَمہِ ساتہٕ بوزنہٕ اَتہِ کیٛاہ دٔلیٖل چھِ گژھان, یعنی کھول تٔمِس اللہ تعالیٰ کَتھ پٮ۪ٹھ زیوِ پٮ۪ٹھ, یہِ کَتھ پٮ۪ٹھ یہِ تولنہٕ, قرآنَس تہٕ سُنتَس پٮ۪ٹھ, سَمجھے یِوان. گوٚو یِتھَے پٲٹھۍ چھُ آمُت شیخ عبدالقادِر جیٖلانِیَس مُتعلِق, یُس أسۍ اَکثر وَنان چھِ شیخ عبدالقادِر جیٖلانی صٲبَن کیٛاہ ووٚن, ووٚنُن فہمُنا مُقیدُن بِفہمِ سَلفِ صالح, چھِنہٕ اَسہِ خۄش گژھان شیخ عبدالقادِر جیٖلانی صٲبَن چھُ یہِ ووٚنمُت فہمُنا مُقیدُن بِفہمِ سَلفِ صالح, سون فہم ہَسا چھُ سَلفِ صالح ہِنٛدِس فہمَس سۭتۍ گَنٛڈ کٔرِتھ, تۄہہِ چھُنہ بوٗزمُت اَمیُک واقعہ کیٛازِ گوٚو, یہِ گوٚو اَکھ شخص تٔمۍ اوس گَرِ کوٚرمُت اِرادٕ ووٚنُن آز وٕچھ بہٕ شیخ عبدالقادِر جیٖلانی صٲبُن عقیٖدٕ کیٛاہ چھُ, ٹھیٖک چھا, یہِ بیوٗٹھ چھُنہ کانٛہہ گژھان اَمے خٲطرٕ وٕچھو آز کیٛاہ وَنان چھِ یِم اَتہِ, یہِ بیوٗٹھ مسجِد منٛز کوٗنَس منٛز, عبدالقادِر جیٖلانی صٲبَن ترٛٲو دَرسَس منٛز أمسٕے کُن نظر, ووٚنُس فہمُنا مُقیدُن بِفہمِ سَلفِ صالح, ووٚنُس سون فہم چھُ سَلفِ صالح ہِنٛدِس فہمَس سۭتۍ, تٔمۍ ووٚن اَتہِ پیٚمٕژ آسٮ۪س نظر کیٛاہ, تٔمۍ پوٚر نہ بیٚیہِ یِوان واریاہَس کالَس واز, پَتہٕ دیُت بیٚیہِ أمسٕے کُن نظر, ووٚنُس بیٚیہِ یِہوٚے, ووٚنُس سون فہم چھُ سَلفِ صالح ہِنٛدِس فہم, اور پَتہٕ ترٛیٚیِم لَٹہِ تہِ ترٛٲوٕن کیٛاہ أمسٕے کُن نظر, ووٚنُس نیر گژھ مول چھُے گَرِ آمُت, أمسٕے کُن ووٚنُس, تۄہہِ سَمجھ یِوان یہِ کیٛاہ اوس, یہِ تہِ چھُ یِہوٚے اِلہام, یہِ تہِ چھُ اِلہام, یہِ چھُ اولی اہلِس کَرامَتَس منٛز یِوان, لیکِن گۄڈٕ گژھِ صحیح سَندو سان ثابت آسُن, اور یہِ چھُنہٕ علمِ غیب, پَتہٕ گٔژھِو تُہۍ پریشان یہِ کیٛاہ دٔلیٖل چھِ, علم عالم الغیب کُس چھُ, اللہ تعالیٰ, سَمجھے یِوان. گوٚو یہِ چھُ یِتھ پٲٹھۍ تُہۍ وٕچھان چھُو موٗسٰی علیہِ صلوٰۃ وَسلام سٕنٛدِ ماجہِ کِتھ پٲٹھۍ ترٛوو موٗسٰی علیہِ صلوٰۃ وَسلام اَتھ منٛز, اللہ تعالیٰ کیٛاہ فرماوان, فَأَوْحَیْنَا اِلٰی اُمِّ موٗسٰی, ٹھیٖک چھا, اَسہِ کوٚر وَحی کٔمِس کُن, موٗسٰی علیہِ صلوٰۃ وَسلام, سُہ اوس اِلہام, تِم ٲس پیغمبر ٲس آسان, تٔمِس اوس اِلہام, تٔمِس آو خیال تہٕ آو تٔمِس ترٛاونہٕ, ژٕ ترٛاوُن سُہ کَتھ منٛز یہِ آبَس منٛز, سَمجھے یِوان. گوٚو غرض چھُ کہِ یِم چیٖز چھِ اولیاہَن نِش ہٮ۪کَن یِم گٔژھِتھ یا اللہ تعالیٰ سٕنٛدٮ۪ن نیک مَندَن نِش ہٮ۪کَن یِم گٔژھِتھ, سَنَد گژھِ صحیح آسٕنۍ اور اَمہِ سۭتۍ ہیٚکہِ نہٕ شریعت بَدلِتھ, اور یہِ چھُنہٕ علمِ غیب, یہِ چھُنہٕ اَمہِ سۭتۍ عالم الغیب اللہ تعالیٰ سٕنٛدِس عالم الغیب آسنہٕ سۭتۍ ٹَکراوان, روٗد پَتہٕ اوس سُہ دۄیہِ تٕرٛہ بَجہِ ژۄیہِ تٕرٛہ, تَتھ یی کَرنہٕ تَتھ واقعَس کیٛاہ الگ تحقیٖق, یہِ چھا صحیح کِنہٕ کِہیٖنۍ چھُنہٕ, اور سُہ شخص کُس اوس, یِتھ پٲٹھۍ سٲنۍ اَصلاف ٲسۍ نہ وَنان اگر تُہۍ کانٛہہ نَفر وٕچھُن ہَوہَس پٮ۪ٹھ وٕڑان اور آبَس آبَس پٮ۪ٹھ پَکان, تِژھ کَس کٔرِتھ اوس نہٕ اعتبار, یِژھ کَس نہٕ گۄڈٕ تُلِوُن کَتھ پٮ۪ٹھ, قرآنَس تہٕ سُنتَس پٮ۪ٹھ, یہِ چھا قرآن سُنت اَپناوان کِنہٕ, یِتھ پٲٹھۍ اوٚتام وَنیو نہ سُہ بایزیٖد بَستامی سُنٛد, تٔمسٕے مُتعلِق چھُ آمُت اَکھ واقعہ, تَوَے چھِ وَنان یِم چھِ یِمَن کُن کینٛہہ پَتہٕ آسان منصوٗبہٕ آمٕتۍ کَرنہٕ, سُہ گوٚو اَکہِ دۄہ أکِس تٔمۍ تٔمۍ بوٗز کہِ فَلٲنۍ جایہِ چھُ رۄبہٕ سُنٛد اَکھ نیک بَنٛدٕ, سُہ گوٚو سَمکھنہٕ خٲطرٕ, سُے اوس نہ یورٕ پَکان, سُہ اوس اورٕ پَکان, أمِس پیٚیہِ تھۄکھ ترٛاونٕچ ضوٚرَتھ تٔمِس بُزرگَس اورٕ, تٔمۍ ترٛوو قِبلَس کُن کوکُن, سُہ پھیوٗر اَتے پٮ۪ٹھ واپَس, تٔمۍ ووٚن یہِ گژھِ نہٕ رۄبہٕ سُنٛد بُزرگ آسُن کِہیٖنۍ, تِکیٛازِ تیٚلہِ نَسا ترٛایہِ ہا نہٕ قِبلَس کُن تھۄکھ, گوٚو تِم ٲسۍ یہِ یِتھ پٲٹھۍ, گوٚو بہرحال یہِ چھُ تھاوُن اَسہِ خیال اَتھ مُتعلِق.